انا تحملت مسؤولية، توفى زوجي خلى لي 4 صغار، فهمتي، ومعناتها صغار، واحد 11 سنة، واحد 12 سنة، فهمتي، الكبير فيهم 12 سنة، وشوفي اللور زوج توامه والصغير، فهمتي، والله يبارك، فهمتي، وقريتهم، فهمتي، وصلتهم منصب عالي الحمد لله، فهمتني، ومن فضل ربي هذا.